ناموس نہ ڄاݨسے۔ کامران لشاری، ساجد لشاری، ظفر لشاری، یاسر ملتانی، غفار خان لشاری، راشد خان اجاݨا صاحب، عباس اجاݨا، پاڳل، منیر ایم، علیم اجاݨا، ظفر اجاݨا، شاکا اجاݨا صاحب، ابرار حسین گرجاݨی صاحب، میرے بھائی۔ اعجاز جروار صاحب، نعیم پتافی صاحب۔ آخری غزل، بعد سہرا۔ اسحاق جانی، محمد نعیم خان پتافی صاحب، اپݨی سنگت۔ اساں ݙیکھ گھدی ہے وفا وے سنگتی مطلب دے۔ اساں ݙیکھ گھدی ہے وفا وے سنگتی مطلب دے۔ ڳل کرݨی ہے یار صفا وے سنگتی مطلب دے۔ اساں ݙیکھ گھدی ہے وفا وے سنگتی مطلب دے۔ صادق ڈاہ، ظفر لشاری صاحب، میرے بھائی راشد خان اجاݨا صاحب، تنویر اجاݨا، منور اجاݨا، سمیع اجاݨا، تنویر لشاری، عمیر لشاری، سبحان لشاری، کامی اجاݨا، وکی، توقیر، افنان درکھاݨ نے فرمائش۔ سائیں اقبال اجاݨا صاحب بھاڳل، انہاں دی فرمائش۔ نعیم پتافی صاحب، شیر علی لشاری، ساجد لشاری، عارف تھیمݨ، یاسر ملتانی، غفار لشاری، ظفر لشاری صاحب۔ آخری فرمائش، بعد سہرا۔ کݙاں یار توں یار جدا تھیندن، تھئے یار جدا کئی بھل تھیندن۔ انج کھل دے نال ہی کھل میݙی، میکوں روا کئی بھل۔ میں کلڑو چل اوکوں آہدی آں، پر آپ خدا کئی بھل تھیندن۔ مختیار نکھڑدے نہ آندے، اوکوں آکھیں کیا کئی بھل تھیندن۔ یا اللہ وے۔ ہن مونجھاں چار چودھار توں، اساں آپ مونجھے ساݙے آپ مونجھے۔ ساݙے در مونجھے، ساݙے گھر مونجھے، ساݙے گھر دے سارے تھاں مونجھے۔ ساݙا ٻیٹ مونجھا، ساݙا مال مونجھا، ساݙے طوطے چڑیاں کاں مونجھے۔ ساݙے ملݨ جھکے سر کوئی منگدوں، جے مل پوندوں اساں تاں مونجھے۔ آ اللہ وے، آ اللہ، آ اللہ وے، آ اللہ۔ آخری ݙوہڑا فرمائش سندرا توں اجمل کھواوڑ صاحب۔ ودا اپݨی ذات دی خیر منا، ساݙی ذات کوں چھیڑا نہ کر۔ ساݙی ذات اوقات کوں ڄاݨدے ہیں، اوقات کوں چھیڑا نہ کر۔ رکھ ذات وچ جذبات اپݨے، جذبات کوں چھیڑا نہ کر۔ ساݙی عاقب اندر وسدی ہوئی کائنات کوں چھیڑا نہ کر، کائنات کوں چھیڑا نہ کر۔ سر سائیں۔ جھمراں وی پاواں سر۔